السلام علیکم دوستا، صبح شم بخیر. امیدوارم که انشاءالله قد جان جور و سلامتی طرف کارای خبر شده باشین یا بر مشین انشاءالله. خدا تمام شما رو خوش بلد هر سری دنیا که هستین احترامات از مرا قبول کن. امروز باز ما یک چند ضرب الامثال بگم، محاوره بگم، اقوال زرین بگم، یک چند گواهی خوب از تجربات مردم قفقاز را برش مردمی را جناب هارون یوسفی صاحب پارسال از روسی دا فارسی ترجمه کرده بود. دا 5 اگست که چند روز بعد 5 اگست میشه قبول یک سال میشه. وزیر ما امروز اردم برای شما دا حاضرگی مگم. البته تمام دنیا هر قوم، هر سوسایتی، هر جامعه تجربات زیاد داره و اونام تجربات خود کرا محاوره جورنا، ضرب المثل جورنا یا یک وصیت و نصیحت جورنا دیگه منشی بسیار کلو خوب گواه است تا تجربات هر قوم، هر جامعه و هر سوسایتی. البته بعض گواهی ممکنه یک جامعه تا دیگه جامعه اقدارش فرق کنه، ارزشهایش فرق کنه، ویلیوش فرق کنه نه دیگه. دو که هر کدام گپ کی در نظرش مجیب مات خو مشکل دیگه دیگه قول زوایا. البته امیدوارم که گواهی بسیار خوب منشی است یاد میگیرین. اولنا گبی مردم قفقاز مگه کس که روی بوری دیگرو تور کومک منا او کومک نیا بلکه او تور میخره پیش دیگرو تور میخره. لہذا کومک مو هم امیر مگی کی ازی دیست بیلی دیگه دیست خبر نشنه دی بگام یک آدم یک دوست بسیار مهربان خوب مضبوط کومک قدم بچه که دوباره تعلیم خوره میخواه شروع کنه و مر بیخی زاری کد گفتوش کو نام مرکز خبر نشنه دیگه. مر هر کس کی کومک بنا هر کدام یعنی میر مگا که ما کومک رینم لیکن تو خو کی کس خبر نشنه نام مر نگر. ای از خاطر ازی که مردم از بس که د صداقت کومک بنا و هیچ خوش نداره دیدی. ما خودم کلو مردم کومک نم تازه بلده یک بچه که کاری درزیگری رو تازه یاد گرفته بلده زما یک دانه ماشین خیاطی خریدم همزی ژاپنیا دیگه. ما نکردم ماکس نگرفتم نمونم همی کار را کومک شما را این بزغت شما چرا دیم دیگه نه. اینی یک بسیار عجیب و غریب مسئله زده نه. دویم نیشی ای دویم نیا مگه برار نه مرگ برار خو میخواه نه ترقیشی امو چیز مگه دازرگی مگه دور کی بور خوش نداره، نزدیک کی بایم چیز خیلی خلاصه و یال زیاد برفته یون مو رقمه مگه برار نه مرگ برار خو خوش داره نه ترقیش را. سیمنیش هم کلو خوب مثال مگه هر جای کی پیر های خوب باشه آدمای پیر خوب، هر جای کی آدمای پیر خوب نباشه اونجی جوانای خوب هم پیدا نمیشه. چهارمنیش یا مگار کس کی زیاد دوزی منا او کمتر زندگی منا. تمام زندگی خود دوزی تیر کده دیگه زندگی کای کده ونا. مگار کس کی کلو دوزی منا او کمتر زندگی منا. مگه وقتی که عقل دسر نباشه پای استراحت نمونه، پای آرام نمونه. هر جایی که عقل نباشه نه عقل کی دسر نباشه پای آرام نمونه. مگه تمام دروازه ها را ٹخ کو تا که یک شی برای تو واز شونه. این ششم شی بود. هفتم شی چیه؟ مگه وقتی که گپ مگی سنمزو آدم توخ کو امو کی درو گپ تر گوش منه. وقتی که گپ مگی مگه سنمزو آدم توخ کو امو کی گپ تر گوش منه. اشتم نیشی مگه بلی آدمای غارتگر، دوکاباز یا دغل رحم نکن چرا کی اونا بس دیگرو را هم چور بنا، اونا بس دیگرو را هم بازی می دیا، اونا بس دیگرو را هم دوکا می دیا. نمبر 9 بین همسایه خوب و رشتہ دار خوب. مو دا کویتا رشتہ دار مگی شما چیز مگین خیش و قوم مگین اقارب مگین نه. بین همسایه خوب و اقارب خوب مگه هیچ فرق نداره. همسایه خوب قد اقارب خوب. داوم نه
مگر ڈول بری نہ باشتا کہ دسر تو سبدا نہ کدا آواز تو بر نشنا یاز دومنا مگر درختی بے میورا هیچ کس قد سنگ نمیزنا دواز دومنا کس کی محتاج تو باشا پیش ازو خود خورا مغرور نگر پیش ازو خود خو کلو بال بال نکو سیزدومنا کمزوری ها یا نارسایی های خود خور توخ کو تاکہ وشتو سن نارسایی های دیگرو نشنا امو تر کی تو هیچ خبر نداره که پیسا چطور کمایی شده فقط بری تمده نه امو تر تو هیچ نمفهمی که پیسا دا کجا خرج شد از کالای مرتکا تو مفهمی که خاتون چی چقدر سلیقه داره یعنی مرتکا که صاف بود بزدم مگا والا خاتون ازی تمام خلو خوب خاتون یمی کالای صاف را خاتون شده جان شده ده یگو کس کی دغم شو خنی دیدی الان ملنگ برو برشت تنبو دیگرنگا پیرو دیگرنگا استین منتی جاگا بٹن نداره مایلا چایلا صد جای داغ داره نه ای تقصیر از خاتویه شوزدومنے شمگا دمزو خانہ کی جنگ کلو یا دمزو خانہ عقل کما اب دونا مگا از مرتکے بدقار کدا از خاتونی بدقار ترس بخر اجدومنے شمگا اولاد یا مال خو اگر نگاہ نکنی حساب کو تو ندرے یعنی مال نگاہ نہ کدو معنی اسی ہے کہ تو ندرے یعنی طرف مال کو اگر توجہ نہ دے دی طرف اولاد کو توجہ نہ دے دی بزمی ہے کہ تو بیغمی تو یج ندرے اگر میدشتی تو توجہ میں دے دی اولاد خم توجہ میں دے دی مال خورم نگاہ میں کدی باز نوزدومنے شمگا وقت کی حسرتی یگو چیز را نمخری بیغم زندگی منی عبدالقادر بیدل نہ گفتا کہ ترک آرزو کردم رنج ہستی آسان شد بیستمنے شمگا دوستو اینیتو یا ہم ایکسویل را ایک پروگرام شجور کده بودیم که قدسکی تاوبال میشه نه دوستو اینیت یا مردم دوست تور تو قد تور میشناسه لہذا قد خوب آدمات تاوبال شن وقتی مگه دو نظر موافقه دو نفر د بین خو متفقه و 4 دست کار منا خانه غنی مالامال و پربرکته وقتی کی دوستو د خانه تم آیا 22 نشیا مگر وقتی کی دوستو د خانه تم آیا هر چی که د خانه بود پیش شبیلو لیکن وقتی ایگو احمق د خانه تم آیا کورا پرغو نان بدی دوست دغه مزی نمشه که نان تو کم خوب کلو یا کم خوب یا کلو یا زیاده نه مثلا برنج یا نخوده یا لوبیا یا گوشت گوسپو یا گوشت گاوا دوست دغه مزی نمشه لیکن ایگو احمق کی خانه تما در رقم است مگا کورا پرغو نان بدی نه کسو مرو رفتور تانه میدیم و باخرنا 24 نیزی است د خانه کی اتفاق نبود خود به خوشبختی نیه اگر تمام ازرار یک خانه فکر کنی یعنی می مثلا قفقاز ده بلیشیم که د خانه کی اتفاق نبود خوشبختی نیه سلامت باشین تشکر امیدوارم که من امزی گبای خوب دمنش بده باشه هر جای دنیا هستین وقتی خوش داشته باشین